أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سىرەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بىز ئالدىنقى قېتىملىق ھەلقىدە مۇقەددىمە شەكلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرىتىنى ئۆگىنىشنىڭ ئەھمىيىتى ھەققىدە توختالغان ئىدۇق. بۈگۈن بىز بىرىنچى دەرستىن باشلايمىز. بىرىنچى دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسىبى ۋە ئائىلىۋى جەمەتى. بۇنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىمىز. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نەسەب جەمەتىنى بۇ ھەقتە تەھقىقات ئېلىپ بارغان مۇھەققىق ئۆلىمالارنىڭكى يەكۈنلىشىدە ئۈچ قىسىمغا ئايرىلىق. ئۈچ قىسىم. بىرىنچى قىسمى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشلاپ، رەسۇلۇللانىڭ بوۋىلىرىنىڭ ئىچىدىن ئەدنانغا قەدەر بولغان قىسمىنى، بۇنى بىر قىسىمغا ئايرىلىق. ئىككىنچىسى ئەدناندىن باشلاپ ئىبراھىم ئەلەيھىسسالامغا بولغان ئارىلىقنى، بۇ نەسەبنىڭ ئىككىنچى قىسمى بېكىتەيلىك. ئۈچىنچى قىسمىسى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن باشلانغانچە پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىگە تۇتاشتۇرىدۇ. ئەمدى بۇ ئۈچ قىسىمنىڭ ئىچىدىن تا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشلانغانچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەدنانغا كەلگۈچە بولغان ئارىلىقتا، ئەدنان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 20-بوۋىسى، 21-بوۋىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ سىلسىلە بويىچە ئەڭ يۇقىرىدىكى بوۋىسى بولغان ئەدنانغا كەلگۈچە بولغان ئارىلىقتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھېسابلىغاندا 22 نەسىل، 22 سۇلالە. بۇنىڭ ئارىلىقتا ئىزچىل بىر شەكىلدە ناھايىتى ئىشەنچلىك رىۋايەت بىلەن ئىسپاتلىنىقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسىبى رەسۇلۇللادىن باشلانغاندىن تارتىپ ئەدنان دېگەن بوۋىسى قەدەر بولغان ئارىلىق ناھايىتى ئىشەنچلىك دەلىللەر بىلەن ئىسپاتلىنىقلىق. پۈتۈن سىرەتشۇناس، تارىخشۇناس ئۆلىمالارنىڭ ھەممىسىنىڭكى كۆز قارىشى بىردەك. ئىككىنچى قىسمى بولسا ئەدناندىن باشلانغانچە ئىبراھىم ئەلەيھىسسالامغا قەدەر بولغان ئارىلىق. بۇ جەھەتتىكى سىلسىلىدە بەزى تارىخشۇناس، سىرەتشۇناس ئۆلىمانىڭ ئوتتۇرىسىدا بەزى پىكرىي ئوخشاشماسلىقلار بار. ئۈچىنچى جۈز بولغان ئىبراھىم ئەلەيھىسسالامدىن باشلانغانچە تا ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىگە تۇتاشتۇرغان قەدەر ما ئارىلىققا نىسبەتەن ھەر خىل رىۋايەتلەر قېتىلغىلىق. شۇڭا بىز گەرچە تارىخشۇناسلار مۇشۇ ئۈچ خىل تۈرگە بۆلەپ، تا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشلانغانچە بۇ نەسەب سىلسىلىسىنى ئادەم ئەلەيھىسسالامغا قەدەر تۇتاشتۇرغان بولسىمۇ، بۇنىڭ ئۈچۈن بىرىنچى قىسمى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشلاپ ئەدنانغا قەدەر بولغان ئارىلىق ناھايىتى ئىشەنچلىك رىۋايەت بىلەن ئىسپاتلانغان ھەم پۈتۈن ئۆلىمالارنىڭ ئورتاق قارارى بىلەن بېكىتىلگەن قىسمى بولغاچقا، بىز مۇشۇ قىسىمنىڭ ئۈستىدە توختىلىمىز. مۇشۇ قىسىمنىڭ ئۈستىدە، ئىككىنچى قىسمى بولغان ئەدناندىن تارتىپ ئىبراھىم ئەلەيھىسسالامغىچە بولغان ئارىلىق، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىگە بولغان ئارىلىق، بۇ تەرەپلىككە ئۆتمەيمىز. گەپ ئۇزاپ كېتىپ قالىدۇ. قېرىنداشلارغا مالاللىق يېتىپ قالىدۇ. ھەم بۇنىڭ ئۇ تەرىپىنى بىلىش پەۋقۇلئاددە زۆرۈر ئەمەس. بىزگە ئەڭ مۇھىم بولغان قىسمىسى بۇ. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ بىرىنچى جۈز بولغان تا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشلانغانچە ئەدنانغىچە بولغان ئارىلىقتا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىسمى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ ئابدۇللانىڭ ئوغلى. ئابدۇللا ئابدۇلمۇتتەلىپنىڭ، ئابدۇلمۇتتەلىپ ھاشىمنىڭ، ھاشىم ئابدۇمەنناپنىڭ ئوغلى، ئابدۇمەنناپ قۇسەينىڭ، قۇسەي كىلابنىڭ، كىلاب مۇررىنىڭ ئوغلى، مۇررە كەبنىڭ، كەب لۇئەينىڭ ئوغلى، لۇئەي غالىبنىڭ، غالىب پېھرنىڭكى، پېھرى مالىكنىڭ ئوغلى، مالىك نادىرنىڭكى، نادىر كەنانىنىڭ، كەنانە خۇزەيمىنىڭ، خۇزەيمە مۇدرىكىنىڭ، مۇدرىك ئىلياسنىڭكى، ئىلياس مۇدارنىڭ، مۇدار نەزارنىڭ، نەزار مەئدنىڭ، مەئد ئەدناننىڭ ئوغلى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشلانغانچە ئەدنانغا كېلىپ توختايدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەسەب سىلسىلىسىدىكى بىرىنچى قىسىم. يەنى رەسۇلۇللانىڭ بىز دادىسى ئابدۇللا، شۇ باشلانغانچە رەسۇلۇللادىن باشقا 21، رەسۇلۇللانىڭ دادىسىنى چىقىرىۋاتقاندا 20- بوۋىسى، رەسۇلۇللانىڭكى 20- بوۋىسى ئەدنان. مانا مۇشۇ ئارىلىق بولغان ئارىلىق نەسەب سىلسىلىنى ئۆلىمالار ناھايىتى ئىنچىكە شەكىلدە ئىسپاتلاپ چىققىلىق، ھەممە ئۆلىمالارنىڭ ئىسپاتى ئوخشاش بىر خىل نەتىجىگە يېتىپ بېرىلىك. بۇ بىلىشكە تېگىشلىك بىر مۇھىم مەسىلە. ئىككىنچىدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلە جەمەتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسىبىنى بىز رەسۇلۇللادىن باشلانغانچە ئەدنانغا كېلىپ توختاتقان يەرگىچە بىز بىر قۇر دەپ ئاخىرلاشتۇردۇق. بۇنى بۇ يەردە توختىتىپ، ئىككىنچىدىن، رەسۇلۇللانىڭ ئائىلە جەمەتى ھەققىدە توختىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلە جەمەتى بولسا ھاشىم جەمەتى دېگەن ئىسىم بىلەن تونۇلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاشىم ئائىلىسى، يەنى ھاشىم جەمەتى دېگەن نام بىلەن تونۇلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوۋىلىرىدىن بولغان ھاشىم، رەسۇلۇللانىڭ ئىككىنچى بوۋىسى بۇ. ھاشىمغا كەلسەك، بۇ ھاشىمنىڭكى تۆت ئوغۇل، بەش قىز، توققۇز بالىسى بولۇپ، شۇ ھاشىمنىڭكى تۆت ئوغلىنىڭ بىرى ئەسەد، ئىككىنچىسى ئەبۇ سايفى، ئۈچىنچىسى نادلە، تۆتىنچىسى ئابدۇلمۇتتەلىپ. مانا ئابدۇلمۇتتەلىپ شۇ ھاشىمنىڭكى تۆت ئوغلىنىڭ بىرى. ئابدۇلمۇتتەلىپ. بۇ ھاشىمنىڭكى بەش قىزى بولۇپ، بەش قىزنىڭ بىرى شىفا، ئىككىنچىسى خالىدە، ئۈچىنچى دائىپە، تۆتىنچى رۇقىيە، بەشىنچى جەننە. بۇ بەش قىز، تۆت ئوغۇل، توققۇز بالىلىق بولغان رەسۇلۇللانىڭ ئىككىنچى بوۋىسى بولغان ھاشىم. ئەنە شۇ تۆت ئوغۇلنىڭ بولسا ئابدۇلمۇتتەلىپ رەسۇلۇللانىڭكى بىرىنچى بوۋىسى. ئەمدى رەسۇلۇللانىڭكى بىرىنچى بوۋىسى بولغان ئابدۇلمۇتتەلىپقا كەلسەك، بىز رەسۇلۇللانىڭ ئىككىنچى بوۋىسى ھاشىمنى قىسقىچە تونۇپ ئۆتتۇق. ھاشىمنىڭكى تۆت ئوغۇل، بەش قىز، توققۇز بالىسىنىڭ بولغانلىقى، شۇ تۆت ئوغۇلنىڭ بىرسىنىڭ ئابدۇلمۇتتەلىپ ئىكەنلىكى. بۇنى توختالدۇق. ئەمدى ئابدۇلمۇتتەلىپقا كەلسەك، ئابدۇلمۇتتەلىپنىڭكى 10 ئوغلى بولغان. ئالتە قىزى. 10 ئوغۇل، ئالتە قىز. 16 بالىسى بولغان ئىكەن ئابدۇلمۇتتەلىپنىڭ. بۇ 10 ئوغۇلنىڭ ئىچىدىن بىرىنچىسى ھارىس، ئىككىنچى زۇبەير، ئۈچىنچى ئەبۇ تالىپ، تۆتىنچىدىن ئابدۇللا، بەشىنچىدىن ھەمزە، ئالتىنچىدىن ئەبۇ لەھەب، يەتتىنچىدىن غەيداق، سەككىزىنچى مۇقەۋۋىم، توققۇز سەفۋار، 10- ئابباس. مانا بۇ ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغۇللىرىنىڭ ئىچىدە ئەڭ مەرۇپ بولغانلىرى ئابباس، ئەبۇ تالىپ، ھەمزە، ئەبۇ لەھەب، پەيغەمبەر ئابدۇللا، بۇلار كۆپ زىكىر قىلىنىدۇ، مەرۇپ بولغانلىرى. شۇ ئابدۇلمۇتتەلىپنىڭ مانا 10 ئوغلى بۇنىڭدىن ئىبارەت. ئابدۇلمۇتتەلىپنىڭ ئالتە قىزى بولغان. ئۇ ئالتە قىزى، بىرىنچىسى ئۇممۇل ھەكىم، يەنى بۇنىڭ ئىسمى بەيدا. ئىككىنچىسى بەررە، ئۈچىنچى ئاتىكە، تۆتىنچى سەفىيە، بەشىنچى ئەرۋا، ئالتىنچى ئۇمەيمە. ئالتە قىز. ئالتە قىز، 10 ئوغۇل. 16 بالىسى بولغان ئابدۇلمۇتتەلىپنىڭ. شۇ ئابدۇلمۇتتەلىپنىڭ 10 ئوغلىنىڭ بىرسى ئابدۇللا. بىز بۇ ئابدۇللانىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ئابدۇللا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دادىسى. ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغۇللىرىنىڭ بىرى. ئەمدى ئابدۇللا شۇ ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئوغۇللىرىنىڭ ئىچىدە ئابدۇلمۇتتەلىپنىڭ ئەڭ ئەتىۋارلىق ئوغلىنىڭ بىرسى. ئەمدى ئابدۇللا زەبىھ دەپ ئاتالغان ئوغۇللىرىنىڭ بىرى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئىككى قېتىم ئاللا يولىدا قۇربانلىق قىلىنغان ئائىلىنىڭ پەرزەنتىمەن دېگەن ھەدىسنى ئوتتۇرىغا قويىدۇ. ھەدىستە، سەھىھ مۇسلىمدا، ئىمام مۇسلىم باشقا رىۋايەت قىلىدۇ. ئىككى قېتىم قۇربانلىق قىلىنغان دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرى ئۆزىنىڭ دادىسى ئابدۇللا، ئۇ بىر قېتىم قۇربانلىققا تەيىن قىلىنغان. يەنە ئىككىنچىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نەسلىدىن بولغاچقا، ئەڭ يۇقىرىقى بوۋىسى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئۇ بىر قېتىم قۇربانلىققا تەيىن قىلىنغان. مانا ئىسمائىل ئەلەيھىسسالام ۋە ئابدۇللا ئىككىيلەن ئىككى قېتىم قۇربانلىققا تەيىن قىلىنغان بولغاچقا، مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قېتىم ئاللا يولىدا قۇربانلىق قىلىنغان بىر ئائىلىنىڭكى پەرزەنتى بولغانلىقىنى ئالاھىدە ئىپتىخار بىلەن تىلغا ئېلىغلىق. ئەمدى ئابدۇللانىڭكى قۇربانلىق قىلىنىش مەسىلىسى ھەققىدە سىرەت كىتابلىرىدا بايان قىلىنىشىچە، ئەمدى ئابدۇلمۇتتەلىپكە ئاللا 10 ئوغۇل، ئالتە قىز، 16 پەرزەنتنىڭ ئاتا قىلغانلىقىنى يۇقىرىدا دەپ ئۆتتۇق. 10 دانە ئوغۇلنى ئاللا ئاتا قىلىپ بەرگەن بولغاچقا، ئاللانىڭ بەرگەن بۇ نېمىتىگە ناھايىتى تولۇق خۇرسەن بولۇپ كەتكەنلىكتىن، شۇ ئوغۇللىرىنىڭ بىرىنى ئاللا يولىدا قۇربانلىق قىلىدىغانغا قەسەم قىلغىلىق. ئەمدى ئابدۇلمۇتتەلىپ، ماڭا ئاللا 10 دانە ئوغۇل پەرزەنت ئاتا قىپتۇ. شۇ 10 دانە ئوغۇل پەرزەنتنىڭ بىرىنى ئاللا يولىدا بېغىشلايمەن، ئاللا يولىدا نەزىر قىلىۋاتىمەن، دەپ، ئاللا يولىدا قۇربانلىق قىلىدىغانغا نەزىر قىلىۋاتقىلىق. نەزىر قىلىپ، شۇ ئوغۇللىرىنىڭ ئىچىدىن قايسىغا چەك تاشلاپ، چەك شۇنىڭ ئىسمىغا چىقىپ قالسا، شۇنى ئاللا يولىدا قۇربانلىق قىلىدىغانغا نىيەت قىلغىلىق. ئوغۇللىرىنىڭ ئىسمىنى يېزىپ چەك تاشلىغان دېگەن چەكتە ئابدۇللاغا چىققىلىق. ئابدۇللاغا. شۇ 10 بالىنىڭ ئىچىدىن ئاللا يولىدا قۇربانلىق قىلىنىدىغان كىشى بۇ دەپ ئابدۇللانىڭ ئىسمى چىققاندىن كېيىن، ئابدۇللانى قۇربانلىق قىلىشقا تەييار بولغىلىق. ئابدۇللانى ئابدۇلمۇتتەلىپ قۇربانلىق قىلىشقا تەييار بولغاندا، قۇرەيشنىڭ چوڭلىرى باشقىنى مەسلىھەت بېرىپ، سەن بالاڭنى قۇربانلىق قىلمىساڭ، بۇنىڭغا باشقا بىر ئىمكان تاپساق دەپ، ئاشۇ ئوغلاڭنىڭ ئورنىغا بىر قانچە تۆگىنى قۇربانلىق قىلىپ، شۇنىڭ بەدىلىدە ئۇنى ئاللا يولىدا نەزىر قىلىۋاتساڭ، ئوغلاڭ قېلىپ قالسا، دەپ مەسلىھەت بەرگەندىن كېيىن، ئوغلىنىڭ ئورنىغا 10 تۆگىنى قۇربانلىق قىلىش بەدىلىگە ئوغلى ئابدۇللانى ساقلاپ قالماقچى بولاپ، 10 تۆگىنى بىر تەرەپ، ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللانى بىر تەرەپ قىلىپ تۇرۇپ چەك تاشلاغلىق ئىككى ئارىلىقتا. يەنە چەكتە ئابدۇللانىڭ ئىسمى چىققىلىق. تۇغان تۆگىنىڭ سانىنى ئاشۇرۇپ، 10دىن 10دىن قوشاپ، تۆگىنىڭ سانى 100گە يەتكەندە، 100 تۆگىنى بىر تەرەپ، ئابدۇللانى بىر تەرەپ قىلىپ چەك تاشلىغاندىن كېيىن، قۇربانلىق قىلىنىدىغان كىشى ئابدۇللا ئەمەس، 100 تۆگە دەپ، 100 تۆگىگە چەك شۇنىڭغا چىققىلىق. ئاللا يولىدا قىلغان قەسىمى، نەزىرىگە ۋاپا قىلىش ئۈچۈن ئابدۇلمۇتتەلىپ 100 تۆگىنى قۇربانلىق قىلىپ، ئاللا يولىدا پېقىر مىسكىنلىككە ئۈلەش تېپىپ نەزىر قىلىپ، بۇ شەكىلدە 10 ئوغلىنىڭ بىرىنى، شۇ بىرىنىڭ ئىسمى چىققان ئابدۇللانى قۇربانلىق قىلىشتىن ئىبارەت ۋەزىپىنى بۇ شەكىلدە ئادا قىلغىلىق. دېمەك، ئابدۇللانىڭ ئورنىغا ئابدۇلمۇتتەلىپ 100 تۆگە قۇربانلىق قىلىپ، ئۆزىنىڭ قەسىمى قىلغان نەزىرىسىنىمۇ ئەمەلگە ئاشۇرغۇلۇق، ئۇ ئابدۇللا بۇ شەكىلدە ھاياتنىڭ قەيدىدە قەپ قىلغىلىق. ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىز دىققەت قىلىشقا تېگىشلىك بىر نەرسە چىقىدۇ. ئابدۇلمۇتتەلىپ شۇ ۋاقىتتا شېرىك ھالەتتە ياشاۋاتقان تۇرۇپ، ئەمدى ئاللا تەرەپتىن 10 دانە ئوغۇل پەرزەنت بېرىلگەچكە، مۇشۇ نېمەتنىڭ شۈكرانىسىغا 10 ئوغۇلنىڭ بىرىنى ئاللا يولىدا ئاتاغلىق ئەمدى. ئېتىقادى توغرا ئەمەس. تېخى ئىسلامدىن خەۋىرى يوق. ئىسلامدىن ئوتتۇرىغا قويالمىغلىق. شىرك ئەقىدە ياشاۋاتقان بىر ئادەم، گەرچە مۇشرىك بولغان بولسىمۇ، ئاللانىڭ بەرگەن نېمىتى تونۇش، نېمەتكە تەشەككۈر ئېيتىش، نېمەتنى قەدىرلەش روھى بولغاچقا، 10 ئوغلىنىڭ بىرىنى ئاللا يولىدا ئاتاغلىق. ئەنە بىز، ئەلھەمدۇلىللا، ئەھلى مۇسۇلمان ياشاۋاتىمىز. نۇرغۇنلىغان ئەھۋاللارغا دۇچ كېلىۋاتىمىز. ئاللا يولىدا خىزمەت قىلىدىغان، بارلىقىنى پىدا قىلىدىغان نۇرغۇن كىشىلەرگە ئېھتىياج چۈشۈۋاتىدۇ. بىز مۇشۇ پەيتتە ئاللا بىزگە بەرگەن ئوغۇل پەرزەنتلەرنى قانچىلىك ئاللا يولىدا خىزمەتكە ئاتاۋاتىمىز؟ بۇنى بىز بىر ئويلاپ بېقىشقا، ئىبرەت ئېلىشقا تېگىشلىك مۇھىم بىر مەسىلە. ئابدۇلمۇتتەلىپ مۇشرىك تۇرۇپ، ئۆزىنىڭ 10 ئوغلىنىڭكى بىرىنى ئاللانىڭ 10 دانە ئوغۇل پەرزەنت ئاتا قىلغان نېمىتىگە تەشەككۈر يۈزىسىدىن ئاللا يولىدا پىدا قىپتۇ. باشقا مۇسۇلمانلارچۇ نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بۇنى بىر ئويلاپ بېقىش لازىم. شۇڭا بۇ مۇشۇ شەكىلدە 100 دانە تۆگە پېقىر-پۇقرالارغا نەزىر قىلىپ ئۈلەشتۈرۈپ بېرىلدى. تارىخىي رىۋايەتلەردە بايان قىلىنىشىچە، ئەرەبلەردە شۇ بىر ئادەمنىڭ قىساس بەدىلىگە تۆلىنىدىغان دىيەت 10 تۆگە ئىكەنلىكى. ئابدۇلمۇتتەلىپ ئوغلى ئابدۇللانىڭ ئورنىغا 100 تۆگىنى قۇرئەنى چەك تاشلاش شۇنداق چىققاچقا، 100 تۆگىنى قۇربانلىق قىلىش ئارقىلىق ساقلاپ قالغان بولغاچقا، ئابدۇلمۇتتەلىپنىڭ مۇشۇ ھادىسىسىدىن ئېتىبارەن ئەرەب دۇنياسىدا بىر ئادەمنىڭكى دىيەت، جان بەدىلى 100 تۆگە قىلىپ بېكىتىلگەنلىكى. بىر ئادەمنىڭكى جان بەدىلىنىڭ 100 تۆگە قىلىپ بېكىتىلگەنلىكىنى كېيىن پەيغەمبىرىمىز چوڭلاپ، پەيغەمبەرلەپ ئىسلام دىنىغا كەلگەندىن كېيىنمۇ ئىسلام دىنىدا بىر ئادەمنىڭكى ھاياتلىق بەدىلىنىڭكى 100 تۆگە ئىكەنلىكىنى ئىسلام دىنى مۇشۇ تەكىتلەپ ساقلاپ قالغانلىقى بۇ رىۋايەتلەردە بايان قىلىنىدۇ. بۇنى بىلىپ قالساق بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەن ئىسمائىل ئەلەيھىسسالام، دادام ئابدۇللادىن ئىبارەت ئىككى قېتىم ئاللا يولىدا پىدا قىلىنغان مانداق بىر ئائىلىنىڭ پەرزەنتى دەپ پەخىرلىنىشى بۇ جەھەتتىن تامامەن ھەقلىق. ئەمدى ئابدۇلمۇتتەلىپ ئوغلى ئابدۇللا بۇ شەكىلدە ھاياتنىڭ قەيدى ساقلىنىپ قالغاندىن كېيىن، ئۆزى ئابدۇللا بالاغەتكە يېتىپ چوڭىيىدۇ، چوڭىغاندىن كېيىن ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللانى بۇ ئەڭ قىممەتلىك ئوغلى بولغاچقا، بۇنىڭ بەدىلىگە 100 تۆگىنى قۇربانلىق قىلىش ئارقىلىق ساقلاپ قالغان ئوغلى، بۇ ئوغلىنى ئۆيلىمەكچى بولىدۇ. ئابدۇللا ئۆيلىنىۋاتقان يېشىگە يەتكەندىن كېيىن، دادىسى ئابدۇلمۇتتەلىپ بۇنى ئۆيلەشكە ھازىرلىق قىلىپ، ئابدۇللاغا ناھايىتى مۇۋاپىق بىر لايىق تاللاش ئىشىغا تۇتۇش قىلىدۇ. شۇ جەرياندا ئابدۇلمۇتتەلىپ ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللا ئۈچۈن ۋەھب ئىبنى ئابدۇمەنناپ ئىبنى زۆھرە ئىبنى كىلابنىڭكى قىزى بولغان ئامىنىنى لايىقلىققا تاللايدۇ. ئامىنىنى ئابدۇللاغا لايىقلىققا تاللايدۇ. ئامىنە شۇ پەيتتە قۇرەيشنىڭ ئىچىدە نەسەب ۋە جەمئىيەت تۇتقان ئورنى، ئىززەت، ئابرۇي، گۈزەل ئەخلاق، ھەر قايسى جەھەتتىن قۇرەيشنىڭ ئىچىدىكى ئاياللارنىڭ ئەڭ ئەۋزىلىدىن بىرسى. قۇرەيشنىڭ ئىچىدىكى ئاياللارنىڭ ئەڭ ئەۋزەل، ئەڭ ئېسىل قىزى بولغان ئامىنىنى ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللاغا لايىقلىققا تاللايدۇ. بۇ شەكىلدە ئابدۇللا دادىسى ئابدۇلمۇتتەلىپنىڭ كۈچ چىقىرىشى، لايىقنى تەيىن قىلىشى بىلەن ئامىنە بىلەن توي قىلىدۇ. توي قىلىپ، ئەسلى ئانىسى ئابدۇللا توي قىلغان ئامىنە مەدىنىدە تۇغۇلۇپ چوڭ. بۇنى توي قىلغاندىن كېيىن مەككىگە كۆچۈرۈپ كېلىپ، مەككىدە بىللە ياشاپ قالىدۇ ئابدۇللا. توي قىلىپ ئۇزۇن ئۆتمەي، ئابدۇللا دادىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن سەپەرگە چىقىپ، سەپەر جەريانىدا، ئۇ سەپەرنىڭ سەۋەبى ھەققىدە ھەر تۈرلۈك رىۋايەتلەر بار. سەپەرگە چىقىپ، سەپەر جەريانىدا مەدىنىگە كەلگەندە ئاغىپ قېلىپ، مەدىنىدە ۋاپات بولۇپ كېتىدۇ. ئابدۇللا مەدىنىدە ۋاپات بولۇپ كېتىدۇ. شۇ ئابدۇللا دۇنيادىن كەتكەن پەيتتە يېشى 25 ياشقا يېقىنلاشقان پەيت. ئابدۇللا 25 ياشتا توي قىلىپ، تېخى ئۇزاق ئۆتمەيلا مەدىنىدە دۇنيادىن كېتىدۇ. ئابدۇللا دۇنيادىن كەتكەندە، ئايالى ئامىنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھامىلىدار. يەنى ئايالى ھامىلىدار ھالەتتە ئابدۇللا دۇنيادىن كېتىدۇ. بۇ شەكىلدە ئامىنە ئۆزىنىڭ قېيىنئاتىسى ئابدۇلمۇتتەلىپنىڭ ئالدىدا تۇغۇپ پەرزەنتىسىنى تەربىيەلەيدۇ، قېيىنئاتىسىنىڭ تەربىيەسى ئاستىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شەكىلدە دۇنياغا كەلگەن بولدى. بۇنىڭغا بىز كېيىنكى دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشىدىن باشلاپ بۇنىڭ داۋامىغا كېيىنكى دەرستە بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغۇللىرىنىڭ بىرسى ئىكەنلىكى، يەنى ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغۇللىرىنىڭ ئىچىدە ئەڭ قەدىرلىك، ئەڭ ھۆرمەتلىك ئوغلى ئىكەنلىكى، بۇنى ئابدۇلمۇتتەلىپ ئاتايىن شۇ ۋاقىتتىكى ئەڭ ئېسىل قىزى بولغان ئامىنىنى تەيىن قىلىپ، بۇنىڭ بىلەن ئۆيلىگەنلىكى، ئابدۇلمۇتتەلىپ ئىككىسىنىڭ تويىنى قىلىپ قويۇپ، ئۇزۇن ئۆتمەي ئابدۇللانىڭكى دادىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى سەپەرگە چىقىپ، سەپەر جەريانىدا ئاغرىپ قېلىپ مەدىنىدە ئالەمدىن ئۆتكەنلىكى. مۇشۇ قەدەر بۈگۈنكى دەرسنى توختىمىز. ئەنە بىر دەرسنى توختىتىشتىن بۇرۇن بۇ يەردە ئىزاھلاش تېگىشلىك بەزى مۇھىم مەسىلىلەر بار. ئىككى نەرسىنى بىراز ئىزاھلاش لازىم. بىرى، بىز يۇقىرى دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسىبىنى تا 21-جەمەتىگە قەدەر ئۇنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتۇق. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ئائىلىسىدىن ھاشىم جەمەتى، ھاشىمنىڭ ئوغلى ئابدۇلمۇتتەلىپنىڭكى، ئابدۇلمۇتتەلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىرىنچى بوۋىسى ئىكەنلىكى، بۇنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتكەن بولدۇق. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسەب سىلسىلىسىگە قاراپ باقساق، بىر-بىرىدىن ئېسىل، ئەڭ يۈز ئابرۇيلۇق مانداق بىر ئائىلىدە دۇنياغا كەلگەنلىك. ئەڭ مۇھىم بولغىنى، مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىرىنچى بوۋىسى بولغان ئابدۇلمۇتتەلىپ بولسۇن، ئىككىنچى بوۋىسى بولغان ھاشىم بولسۇن، شۇ تارىخىي مەنبەلەرگە قارىغان ھەر قانداق كىشى بۇنى بىلەلەيدۇ. شۇ دەۋرنىڭ ئۆزىدە، شۇ رايوندا ئەڭ مۆتىبەر، ئەڭ يۈز ئابرۇيلۇق، ئەڭ ئېسىل ئائىلە دەپ تونۇلغان ئائىلىلەردىن سانىلىقلىق. دېمەك، بىزنىڭ بىلىدىغان نەرسىمىز شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەچچىنچى بوۋىسى قەدەر، بۇلار ئۆزىنىڭ دادىسى بولسۇن، ئانىسى، شۇنداق دادىسى بولغان ئابدۇلمۇتتەلىپ بولسۇن، ناھايىتى بىر-بىرىدىن ئېسىل مانداق بىر ئائىلىدە دۇنياغا كەلگەنلىكىنى كۆرەلەيمىز. مۇشۇنىڭغا ئوخشاش پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ سىلسىلىسى، ئىسلامغا، مۇسۇلمانلارغا كاتتا خىزمەت قىلىپ ئۆتكەن كاتتا ئادەملەرنىڭ ھەر قاندىقىنىڭ سىلسىلىسىگە قاراپ باقساق، مانداق ئېسىل ئائىلىدىن بارلىققا كەلگەنلىكى بۇ نامايان بولىدۇ. ناھايىتى ئېسىل ئائىلىدىن بارلىققا كەلگەنلىكى. بىز مۇشۇنىڭدىن ئالىدىغان دەرسىمىز ھەم ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغلى ئابدۇللاغا ئامىنىدەك شۇ دەۋردىكى ئەڭ ئەخلاقلىق، ئەڭ ئېسىل بىر قىزنى، ئەڭ ئېسىل ئائىلىنىڭ قىزىنى تاللىشى. بۇنىڭدىن بىزگە ئۆرنەك قىلىش تېگىشلىك بەزى تەرەپلەر بار. بىز بۇنىڭدىن ئۆگىنىۋاتقان نەرسە ھەم رېئاللىق شۇكى، ھەر بىر ئىنسان ئائىلىۋى كېلىپ چىقىش مەسىلىسىگە ئالاھىدە دىققەت قىلىش لازىم. ئۆزىنىڭ نەسەب مەسىلىلىرىگە ئالاھىدە دىققەت قىلىش لازىم. نەسەب مەسىلىسىنى، نەسىبىنى مۇمكىن قەدەر پاك، ئېسىل ھالەتتە داۋاملاشتۇرۇشقا تىرىشىش كېرەك. بۇنى قىلىش ئۈچۈن قۇدىلىشىش مەسىلىسى كەلگەندە، ئۆزىنىڭ پەرزەنتلىرىگە لايىق تاللاش كەلگەندە، ناھايىتى ئېسىل ئائىلىدىن لايىق تاللاشنىڭ لازىم ئىكەنلىكى. ئېسىل ئائىلىدىن. پەقەت ئۇ جەمئىيەتتىكى قىسمەن ئىقتىسادىي، باشقا ھېلىقى ھوقۇق، باشقا جەھەتتىكى ئالاھىدىلىكىنى نەزەردە تۇتۇپلا ئەمەس، ئۇنىڭ ئەخلاق، ئېتىقاد، كىشىلەرنى تۇتقان ئورنى، مانداق بىر ئېسىل، ئالاھىدە ۋەزنى بار ئائىلىلەردىن قىز تاللاش، بۇنىڭ بىلەن پەرزەنتلەرنى ئۆيلەندۈرۈشكە ئالاھىدە دىققەت قىلىشنىڭ لازىملىقى بۇنىڭدىن چىقىپ تۇرىدۇ. گەرچە ئابدۇلمۇتتەلىپ تېخى ئىسلامغا كىرمىگەن، شىرك دەۋرىدە ياشاۋاتقان ئادەم بولسىمۇ، ئۆزى نەچچە ئەۋلادتىن بىرى ئەڭ ئېسىل ئائىلىدىن چىققان، شۇ ياشاپ كېلىۋاتقان كىشى بولغاچقا، بۇ ئائىلىۋى قىممەت قارىشى يۇقىرى بولغاچقا، بۇنىڭ ئالاھىدە دىققەت قىلالىغان. شۇڭا ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللاغا مانداق بىر ياخشى لايىقنى تاللىغان. بىز مۇشۇنىڭغا ئاساسەن مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ پەرزەنتلىرىمىزگە لايىق تاللاش مەسىلىسى كەلگەندە، مانىڭ چىرايى گۈزەلكەن، مانىڭ مەنسەپدار ئەمەلدارنىڭ قىزى ئىكەن، يا بۇ بايۋەچچىنىڭ قىزى ئىكەن دېگەن ئەمەس. قانداق ئائىلە ئۇ؟ بىر پەس-پەلەڭ دائىرە يوق ئائىلىمۇ؟ يا بىر ئېسىل، ئەخلاقلىق، چوڭ سۈپەت مانداق ئائىلىمۇ؟ بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلىشنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇنىڭدىن چىقىپ تۇرىدۇ. ئەمدى بىزنىڭ مۇشۇ دەۋردە شەرقىي تۈركىستان خەلقى ئەڭ سەل قاراپ كېلىۋاتقان مەسىلىلەرنىڭ بىرى بۇ. ئائىلە كېلىپ چىقىش مەسىلىسى. ھەتتا بەزى تەرەپتىن قانداق ئائىلىدىن بولسا بولمامدۇ، ئۇنىڭ نېمە چاتىقى، نېمە تەسىرى ئىدى دېگەندەك مانداق ئەخمىقانە كۆز قاراشلار بار. بۇ تامامەن خاتا. ئەمدى بۇ ھېلىقى ئىرسىيەت گېننىڭكى تۆرەلمىلەرگە، بۇنىڭدىن كېيىن ۋۇجۇدقا كېلىۋاتقان نەسىللەرگىمۇ ئالاھىدە تەسىر قىلىدىغانلىقىنى ھازىر دۇنيادىكى پەن تەتقىقاتمۇ ئىسپاتلاۋاتىدۇ بۇنى. شۇڭا سەن، سېنىڭ نەسىبىڭ، نەسلىڭ كىمگە باغلانماقچى؟ سېنىڭ بۇنىڭدىن كېيىن نەۋرىلىرىڭگە، پەرزەنتلىرىڭگە ئانا بولىدىغان كىشى كىم بولماقچى؟ بۇنىڭغا كەلگەندە ئالاھىدە دىققەت قىلىش لازىم. شۇنىڭدەك قىزنى ياتلىق قىلماقچى بولغان ئادەمنىمۇ ئۆزىگە كىشى بولغانلىق قىلغان كىشىنىڭ نەسەب مەسىلىسىگە ئالاھىدە ئىنچىكە قاراش مۇھىم بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دادىسى ئابدۇللا 25 يېشىدا توي قىلىپ ئازغىنە ۋاقىتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئانىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھامىلىدار ۋاقتىدا دۇنيادىن كەتكەن دېدۇق. شۇ ئابدۇللا دۇنيادىن كەتكەن ۋاقىتتا ئابدۇللانىڭكى ئايالى ئامىنەگە بۇنىڭدىن كېيىن دۇنياغا كېلىش ئالدىدا تۇرغان پەرزەنتىگە قويۇپ كەتكەن نەرسە پەقەتلا بەش دانە تۆگە، كىچىك بىر پاتا قوي، بىر دانە قارا تەنلىك ئائىلە خىزمەتچىسى، ئىسمى بەرەكە، كۈنيىتى ئۈممۇ ئەيمەن ئىسىملىك بىر خانىم، بۇلا قېلىپ قالغانلىق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئانىسى ئۆزى ھامىلىدار ھالەتتە ئېرىدىن قېلىپ قالغان نەرسە بۇ. پەقەت بەش دانە تۆگە، كىچىك بىر پاتا قوي، بىر ئائىلە خىزمەتچىسى. قارا تەنلىك بىر ئائىلە خىزمەتچى. بۇلا قېلىپ قالغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ خېنىم جىق تەربىيەلەپ ئەجرى سىڭدۈرىدۇ. بۇنىڭدىن كېيىنكى مەسىلىدە، بۇنىڭدىن كېيىن توختىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشىدىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللار، تۇغۇلۇش جەريانىدا يۈز بەرگەن ئادەتتىن تاشقىرى ھادىسىلەر. بۇنىڭدىن كېيىن تەدرىجىي توختىلىمىز. تېخى ھازىر بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇنياغا كېلىشىدىن بۇرۇنقى ئەھۋال بولغاچقا، بۇ مەسىلىلەردە گەپنى جىق ئۇزارتمايمىز. چۈنكى بىزنىڭ ئاساسلىق ئۆگىنىش ئۈلگىمىز، بىزنىڭ باش يېتەكچىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغاندىن باشلاپ قانداق تەربىيەلەرنى بېشىدىن كەچۈرگەن، قانداق ئادەتتىن تاشقىرى ھادىسىلەر يۈز بەرگەن، بۇ ھەقتە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشىدىن باشلاپ ئىككىنچى دەرستە شۇنىسى توختىلىمىز، شۇ يەردە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز بۇ قەدەر بولدى. مۇشۇ دەرستىن پايدىلىنىۋاتقان بارلىق قېرىنداشلارنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەسىبىنى، ئائىلە كېلىپ چىقىشىنى ياخشى چۈشىنىش، بۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان چۈشەنچىسىنىڭ ئېشىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ھۆرمىتىنىڭ ئېشىشىنى ئۈمىد قىلىمىز. ئاللا ھەممەيلەننى ھەقنى چۈشىنىش، ھەق ئۈستىدە مۇستەھكەم تۇرۇش، ھەق يولدا خىزمەت قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.